با امید آنکه دوستان مهربان خنده از لبان شما هرگز دور نشود، امروز 1 اپریل نشر نوبتی سرخطی رویدادها را تقدیمتان میکنم. در برنامه از پایین‌روی برخی مواد غذایی در عرفه ماه رمضان میگوییم. ولایت مختار کوهستان بدخشان نقشه دعوت به ارتش را بر زیاد اجرا کرده است. تهدید ولادیمیر پوتین به کشورهای اروپایی وابسته به پرداخت پول گاز، پیدا شدن جسد مرد نامعلوم از رودخانه دوشنبه. موضوع اخبار آزادی را نیز برایتان خواهم گفت. در عرفه ماه رمضان که فردا فرا میرسد، پرزیدنت تاجیکستان برای مردم کشور پیام شادباشی فرستاده بار دیگر دعوت کرده است که باید در فکر هرچه بیشتر استحصال کردن محصولات و برای 2 سال ذخیره نمودن مواد ضروری غذایی باشند. در همین حال خبرگزاری های تاجیکستان از ارزانتر شدن بعضی از مواد نیاز اول نوشتند. در بازارهای شمالی کشور حالا یک خلطه آرد 50 کیلویی با قیمت 295 سومونی فروخته می شود. آرد نوید دوم 265 سومونی بوده است. روغن 5 لیتر اکنون 108 تا 110 سومونی شده است. ارزش شکر نیز 1 سومونی کمتر شده 12 سومونی را تشکیل می‌دهد. حکومت تاجیکستان را بارها برای ایجاد شرایط صنعی با هدف پیشرفت شرکت‌های معینی نزدیک به دایره‌های رئیس جمهور انتقاد کردند. مقامات چنین انتقادها را توضیح نمی‌دهند. برای مثال رسانه‌های بین‌المللی رهبر شرکت توجی را که 60% مواد غذایی را به تاجیکستان وارد می‌کند از خویشاوندان نزدیک امامعلی رحمان دانستند. همکاران ما امروز از بازارهای دوشنبه دیدن کرده. بینندگان عزیز، در برنامه اخبار آزادی برایتان اوید نرخ و نوا معلومات خواهند داد. پرزیدنت روسیه ولادیمیر پوتین تهدید کرده است که اگر کشورهای اروپایی پول گاز را با روبل نپردازند، شروع از امروز 1 اپریل صادرات نوعی مواد سوخت به این کشور را متوقف می‌کند. دیروز در حالی که صرف نظر از وعده روسیه بمباران کیف را ادامه میداد، کشورهای غربی ابراز داشتند که شرط روسیه را نمیپذیرند. در این بین پرزیدنت آمریکا جو بایدن اجازه داد که با هدف پایین بردن نرخ مواد سوخت ذخیره نفت استفاده شود. بعد اعلان بایدن، نرخ نفت در بازارهای جهانی که با آغاز تجاوز به اوکراین بالا رفته است، کمی کاهش یافت. یک ساکن بالجوان را که با معاون سابق رئیس ناحیه و برادر وزیر نقلیات تاجیکستان بر سر زمین دعوای دادگاهی داشت، 1 هفته می شود در بازداشت نگاه می دارند. مقامات میگویند سید مومین دورانوف با گمان خرید و فروش زمین بازپرسی می شود. نزدیکانش عیبنامه را بی‌اساس می دانند و خواهان آزاد شدن او هستند. درباره این قضیه در برنامه اخبار آزادی ساعت 16 به وقت دوشنبه و 14 به وقت مسکو گزارش پیشنهاد می شود. صبح 1 اپریل مقامات ولایت مختار کوهستان بدخشان از 102% اجرا شدن نقشه دعوت بهاری خبر دادند. این در حالی است که در تاجیکستان امروز رسما موسم دعوت بهاری به صف قوه‌های مسلح آغاز یافت. در این برابر اولین شکایت‌ها از سرباز شکار و یا ابله نیز به دست رادیو آزادی می‌رسند. از جمله یک کاربر ما نوشته است که از یک خانواده کمبیزوه در ناحیه یزغلام طلبه صنف 11 را به خدمت حربی بردند و یگان کس به دادشان نمی‌رسد. تا کنون مقامات تاجیک پیوسته جای داشتن سرباز شکار را هنگام دعوت نوسکران رد می‌کنند. تنها ماه فوریه امسال رهبری اداره مبارزه با کورپسیا در منطقه کلوب استفاده از ابله را اعتراف نمود. بینندگان عزیز، اگر شما نیز شاهد چنین حالت‌ها شدید، برایمان نویسید. مقامات تفتیشاتی تحقیق پرونده 2 برادر تاجیک را که ماه فوریه امسال در ایستگاه متروی تولسکای به کارمندان پلیس در افتاده بودند به پایان رسانده به دادگاه فرستادند. به نوشته تلگرام کانال مسکو 24، سعید اکرمی 21 ساله و عمری 18 ساله در روسیه غیر قانونی قرار داشته در خانه اجاره به سر می بردند. گفته می شود آنهایی که برادران را با کار و جای زیست تامین کردند نیز به جوابگری کشیده می شوند. در پی تحقیق قضیه آنها مقامات حفظی حقوق 25 نفر دیگری را آشکار کردند که قانونها را ویران نمودند. همچون جزا 8 نفر آنها از روسیه دیپورت می شوند و 4 کسی دیگر باید مستقلانه این کشور را ترک کنند. پیشتر در سفارت تاجیکستان در مسکو گفتند قضیه 2 برادر را پیگیری دارند و برایشان یاری حقوقی می رسانند.
ширкати ҳавоии русии Сибир баъди тақрибан як моҳи танаффус аз 3 апрел парвозҳояшро аз Тоҷикистон ба Русия барқарор мекунад. парвозҳои ин ширкат ба шаҳрҳои Душанбе, Бухтар ва Хуҷанд дар назар гирифта шуданд. нархи билети хатсайри Душанбе-Москав аз 3257 сомонӣ ва дар масири Хуҷанд-Москав аз 2818 сомонӣ шурӯъ мешавад. ширкати Сибир аз 5 март парвозҳои байналмилалӣ аз ҷумла ба Тоҷикистонро қатъ карда буд. дар натиҷа даҳо мусофири тоҷик натавонистанд ба маконҳои худ барасанд. намояндагии ширкат ваъда дода буд ки мусофирони хатсайрҳои лағвшуда метавонанд баъди аз саргирии парвозҳо маблағи билетро пурра баргардонанд ва ё санаи сафарашонро тағйир бидиҳанд. кумитаи ҳолатҳои фавқулодаи Тоҷикистон аз пайдо намудани ҷасади марди номаълуме хабар медиҳад. ба қавли манбаъ 30 март ба қисми навбатдории кумита хабар расид ки дар ноҳияи Фирдавсӣ пеш аз пули мошингузари бозори пешини Султони Кабир дар дохили руди Душанбе ҷасади нафаре намоён аст. имдодгарон ба маҳалли ҳодиса расида ҷасадро аз об берун оварданд ва ба кормандони умури дохила супориданд. дӯстони меҳрубон, чун ҳамеша дар ин фурсати барнома аз қурби асъори хориҷӣ бароятон маълумот медиҳам. дар вебсайти Бонки Миллӣ қурби 1000 рубли русӣ мисли дирӯз 150 сомониву 50 дирам боқӣ мондааст. $1 бетағйир буда 12 сомониву 96 дирам ва 1 евро боша 14 сомониву 38 дирам нархгузорӣ шудааст. бинандагони азиз, тавре ҳам гуфтам шуморо ба тамошои ахбори озодӣ даъват мекунем ки 3 соат баъд тақдиматон мешавад. ман шуморо дар ҳафтаи нав мунтазир хоҳам буд. истироҳати бофароғат дошта бошед азизам.